Nirmal kenyam biya kamal kanor online TV channel ke jan gwas me gor jen o bay ye te jo ba nywa ye kel jo ut ke me sha ye de battery wich kanasr te ke me chalat gwas me chela no jen chole kume South Sudan la SSPDF no de unified force de je deploy kanasr cha kulo lok cha no na gwele force ken a bishop force ke chi jan da ne gorke men chalat jene a very shocking news ne me balinga jamana na chalat lar je ka tu Arabic kenyam chikaro ke tung nuer ka kore chu kan onanga tu Arabic men jeling amanda ni chikan lat gwasme ene gwa chan tiling de chana ba go gwa mala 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 atam kudela ta ji ba ke ye kana ta wa lat di la di na wona ne biya biya kor ku ma mo biya ja ko kot kamal be ben wana la di alwa ke di tam tamam ram roi ge ji ta magan general major dagan dagan sha sha soro. Okay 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 kor salamat الله فيك الله فيك. خلاص ممكن نتكلم بعربي؟ طوال على طول. بداية مرحبا بك سعادتك. ممكن توصف لنا وضعك هسه وانت في ملاك وانت في الناصر؟ انا انا ما انا ما في فورية، انا في خندق بتاع دبابة. لو اتلا ان الناس الكبار انا كلمت مع سيد النائب الاول رياض وقال لي مباراة كان طائرات جاهزة بتاع يوان، لكن ماشي وقف مع البعيد والدنيا بقى أصف. فالطائرات ما قدروا عشان هو نقوموا، وبعدين الواد عمية وده جاء حولنا ما في طريقة كده عشان ما في ضمانات كده. فالطائرات دي فات الله في الترنشز في خنادق. فالصباح ده قال لنا بينما انتم برسل لكم تاني الطائرات. بعد شوية قالوا الطائرات ده في السماء وانتم فوق. بعد 10 دقيقة وهو بنزلوا في الحامية بتاع الناصر. فياو هسه ده نانو قاعدين في الدبابات و ناس جا خلاص اننا بنزل نخلي اسدال ونركب بتاع ده راعية بتاع يوان والإدارة بتاع ايوه. ده حقيقة، ده حقيقة. طيارات هم اثنين هم بينزلوا الساعة 11:45 دقيقة، يا ناس باقي لك أقل من 10 دقيقة أنت بتشوفهم بينزلوا في الناصر. ده حقيقة. ده حقيقة. يلا أنا دايرك ترسل الصوت بتاعك للناس بتاعنا، تقدر تقول لهم شنو؟ جنوبين. الجنوبيين يا حبيبي يا نيان، ده confusion، ده confusion لأنه حصلت أنا كغاية ورقة independent ورقة في الناصر. طبعا عندنا 10 سنة 8 سنة هذا جيش حتج بغيار، والمواطنين كذلك كلموا بينما هو القوة ده يغيروها. فأنا كلمتها بينما يا جماعة القوة ده يتطولت هنا وعندهم مصر. فالقيادة العامة هو يعني نظم بينما هو يغير القوات وخدختنا في كبار، حتى هم اعتج ذاته تظاهروا في القيادة في شهر واحد. الحكاية دي حصلت وحكومة بتاع القيادة العامة نظم القوات عشان يجي نظمنا وقوات بتاعنا في ناصر موج عشان نجي نشاكل مع المواطنين. ده حرس الحدود لأنه قاعدين نمنع نعمل الحدود جنوب السودان مع سوريا ونعرف نعرف بعض. الحكاية دي جاء تغيرت للسياسة كده، يعني نحن كقادة بتاع الجيش we are confused by the way. الأوراس بيعملوا كيف؟ لأنه كنت جاي كان في سوء اتفاق كده بين الجيش والغاية أنا كنت جيت غيرته هو من الباتان، فإدارة جامني عشان نجي. بعدين في القيادة ما بكون في تعليق كثير، دفع جاوتوني بس بهجومات. وأنا كلمته أتى كمرة رياض مشار، أنا كلمته له، أنا قلت يا كمرة رياض الذنب بتاعنا إيه؟ أنه يعود الناس اللي غيروها ويجي قواد الجديد ممكن يكون ما سوى سوى ده سوى الإدارة كده يجي يضربونا. فقال قال لي بينه يا أخي الكلام ده أنت ما في ما عندك يد فوقه، الكلام ده في قيادة العامة وقيادة أيوه بعدين ما تم اتفاقهم عشان هو يدفع بعض سو بعدين عرفت. فأنا هسه أنا لسه في خندق، أنا لسه في خندق. هسه أنت جسمك أنا ما جسمك كويس؟ أنا أنت كويس؟ أنا أنا مضروب، أنا مضروب، أنا مضروب، أنا اتعورت كتفي. أنت مضروب. أنا مضروب. أيوه ما هو كان ياهو. خلاص تمام، شكرا جزيلا. باقي لك شوية دقائق وإن شاء الله يعني طيارات ده بينزلوا في ويارة دي وبيجيبوك ملكال بسلامة. هسه قاعدين نسمع، أيوه هسه قاعدين نسمع أصواتنا. هاي تمام. هم قاعدين يلف حول. خلاص ربنا يجيبك، ربنا يجيبك بسلامة. الله معنا، الله معنا. جنوب السودان ده يكون حر. آمين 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 آمين. ربنا ربنا أنا confused. Yeah, it's okay. It's okay. البلد بدافع كيف ذاته يسافر لنا. Yeah, شكرا شكرا سعادتك. شكرا شكرا.